با زبر با، تا زبر تا، ثا زبر ثا، با تا ثا. جيم زبر جا، حا زبر حا، خا زبر خا، جا حا خا. دال زبر دا، ذال زبر ذا، را زبر را، زا زبر زا، دا ذا را زا. سين زبر سا، شين زبر شا، صاد زبر صا، ضاد زبر ضا، سا شا صا ضا. ضا زبر الضا، ضا زبر ضا. عين زبر ع، غين زبر غا، طا ضا ع غا. فا زبر فا، قاف زبر قا، كاف زبر كا، فا قا كا. لام زبر لا، ميم زبر ما، نون زبر نا، لا ما نا. وزبر و، ها زبر ها، ها زبر ها. همزة زبر أ، همزة زبر أ. يا زبر يا، و ها ها أ أ. يا ب ت ث ج ح خ د ذ ر ز س ش ص ض ط ظ ع غ ف ق ك ل م ن و ه ه أ أ. يا